گوادر ءَ گوادر 2026 کانفرنس آف پاتھ وے ماڈرن کوسٹل سٹی ءِ سرحال ءِ سرا کانفرنس 2026 برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، بنجاہی وزیر احسن اقبال، گوادر ءِ رکن قومی اسمبلی ملک شاہ گورگیج، ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، صوبائی وزیر ظہور بلیدی ءَ ہوار سیاسی عسکری سروکاں ہوار بیاپاری مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ کانفرنس ءَ گوادر ءِ ارزشت، سی پیک ءِ دومی مرحلہ، گوادر پورٹ ءِ بیاپاری چست ءُ ایراں ہوار سرمایہ کاری ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ گوادر ءَ گوادر 2026 کانفرنس آف پاتھ وے ماڈرن کوسٹل سٹی ءِ سرحال ءِ سرا کانفرنس 2026 برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، بنجاہی وزیر احسن اقبال، گوادر ءِ رکن قومی اسمبلی ملک شاہ گورگیج، ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، صوبائی وزیر ظہور بلیدی ءَ ہوار سیاسی عسکری سروکاں ہوار بیاپاری مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ کانفرنس ءَ گوادر ءِ ارزشت، سی پیک ءِ دومی مرحلہ، گوادر پورٹ ءِ بیاپاری چست ءُ ایراں ہوار سرمایہ کاری ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا ویژنری گروپ چیئرمین احمد اقبال بلوچ مئے گوما ہمراہداری کنگ ءَ ایں۔ سر، وہد ءِ دئیگ ءِ واستہ باز منت وار۔ سر، مارا اے بگوش کہ مروچی گوادر ءَ سی پیک ءَ چہ متعلق گوادر ءَ یک اہمیں ایونٹ برجم دارگ بوتگ۔ ایشی تہا بنجاہی وزیر، صوبائی وزراء، عسکری ءُ سیاسی قیادت ءَ ہوار بیاپاری مردمانی مزنیں کچے ساڑی بوتگ۔ ایشی مول ءُ مراد چی بوتگ ءُ اے گوادر ءِ دیمروی ءِ واستہ اے کانفرنس چکا حد تک اہمیت ءِ حامل ایں؟ چار، اے ایونٹ جو ہستیں باز ارزشت داری۔ گوادر جو ہستیں اور سی پیک فیز 2 جو ہستیں، آئی ءِ اے سٹارٹ ایں، تو آئی ءِ بندات ایں فیز 2 ءِ ڈیولپمنٹ آنی حوالے ءَ چہ، تو ہمے درگت ءَ جو ہستیں شانا اے ایونٹ ایر کتا اور ایشی تہا بازیں مردم اتکگ اتاں، ملک ءِ دمگاں چہ بلڈرز بھی اتکگ اتاں، انویسٹرز بھی اتکگ اتاں۔ پدا ادا جو ہستیں، جو مقررین اتاں، ہمایانا جو پروگرام ءِ توکا بہر زرتا، آیانا گوادر ءِ اہمیت اور ڈیولپمنٹ ءِ حوالے ءَ چہ آیوکیں روچا گوادر ءَ چے تبدیلی کئیت ایں اور آئی ءِ کاروبار ءِ سرا چے اثرات کایاں، پاکستان کاروبار ءِ سرا چے اثرات کایاں، بزنس چوں جوانیں نمونے ءِ سرا ڈیولپ بیت ایں۔ اے درا درگتانی سرا درستانا گپ کتا اور مقررین، باقی ادے لوکل مردم بھی اتکگ اتاں، گوادر ءِ جند ءِ مردم، باقی ہر یک بلوچستان ءِ گوادر ءِ سرکاری وابستگی اتاں۔ آ درا ڈپارٹمنٹ آنا وتی وتی اسٹال ہم جتگ اتاں۔ آئی توکا فشریز است اتاں، آئی توکا جو است چیمبر ءِ اسٹال است اتاں۔ درا اسٹال آنا جو است، درا مردم وتی اسٹال جتگ اور بریفنگ داتگ مردمان۔ جی۔ باز باز منت وار سر۔